چوندا آهن ڪي ڀئي سنڌ هلي ويو ڇاڪاڻ هندو 27% هئا. اهو فيڪٽ آهي. اسان کي سنڌ ڇڏڻي پئي. اسان 27% هئاسين پر حيدرآباد ۾ 74%، سکر ۾ 70%، شڪارپور ۾ 65%، ڪراچيء ۾ 50%. ڪراچي اسان ٺاهي، سيٺ ڀوڄمل ٺاهي. حيدرآباد ڪنهن ٺاهيو؟ ديوان گڊومل ٺاهيو. مطلب چوڻ جا اهو آ اسان شهرن ۾ هئاسين، اسان شهري هئاسين، ڳوٺاڻا گهٽ هئاسين. ته ان مان ڇا ٿيو؟ جڏهن شهري قوم ٿيندي آ، ان تي ڪائي به مصيبت ايندي آ ته هو ڪيئن ٽيڪل ڪندي آ. توهان کي خبر آ اهي اڄ ماڻهو ڳالهه ٿا ڪن ڪي ڀائي ويمينز امپاورمينٽ، ويمينز امپاورمينٽ. 1885 ۾ آڏواڻي صاحب گرلز ڪاليج کوليو حيدرآباد ۾ ته ڇا ٿيو هڪڙو تڏهن ڪڏهن توهان گوگل ڪجو 1936 ۾ هڪ نيوز پيپر هو بارسلونا ۾ اسپين ۾ ان ۾ هڪ فوٽو آئي هڪ نيوز آئٽم آيو هندو اسٽوڊنٽس اسٽڊي ٽور تي ويا يورپ ۾. ڪير هئا؟ سنڌي ته هئا ئي، سڀ ساڙهين ۾ هئا، سنڌي ڇوڪريون هيون. سنڌي ڇوڪريون 1936 ۾ اسٽڊي ٽور پئي ڪن ناروي، اسپين، ساڙهين ۾. توهان سوچي ٿا سگهو؟ هڪڙي ٽرين هلندي هئي Hyderabad to Kotri, Hyderabad to Kotri commuter train هئي، هن ۾ ٽڪيٽ چيڪر ڪير هو؟ ٽڪيٽ چيڪر ڪير هو نه، ٽڪيٽ چيڪر ڪير هئي، پوپٽي منسکاڻي. توهان سوچي ٿا سگهو جڏهن ٻين ڪميونٽيز ۾ ڇوڪريون چائلڊ ميريج پيون ڪن، پوپٽي منسکاڻي ٽڪيٽ پئي چيڪ ڪري مردن جي ريلوي ۾، ته اسان اهو ليگيسي ڪيري پيا ٿا ڪيون. جڏهن اسان جون ڏاڏيون نانيون پڙهيل لکيل هيون ان ڪري اسان جو واڌارو ٿيو آهي.